على آله وصحبه أجمعين. الرابع أراتنيو من أنواع السبعة من الأنواع السبعة كسباتو عينة وجست المعتل العين معتل العين نوم عين معتل هنا المعتل العين واللام عيننا لام هي لفي مقرون من نون يمطا እና عيننا لام حرف عله يሆኑ ማለት ነው ويقال له ለርሱ ይባላል ይሰየማል اللفيف المقرون ይሉታል اللفيف المقرون لفيف ማለት ሁለት የዒላ ፊደሎች ስለተሰባሰቡ ለፊፍ ተባለ ምክንያቱም ለተሰባሰበ ጎሳ ለፊፍ ይባላል የተሰባሰበ ማለት ለፊፍ መቅሩን የተባለበት ደግሞ ሁለቱ ፊደሎች ፋሲል የላቸው መሐል ላይ የሚለያቸው ነገር የለም ማለት ነው ወደፊት ይመጣል ለፊፍ መፍሩቅ የሚባል መሐል ላይ ሶይ ያለበት እንግዲህ ቂስማው ይላሉ ክፍያው መሆን ያለበት አራት አይነት ሊሆን ነበር ይላሉ ግን አልመጣም ይላሉ ምን ማለት ነው አሁን አይኑ ያ ላሙ ዋው መሆን የሚመጣበታል እና ይሄ አልመጣም ነው እና የቀሩት ሶስት ናቸው አላ ኩል ሐል የሚመጣው من باب ضرب يدرب من باب علم يعلم በእነዚህ በሁለቱ ይመጣል ይላሉ እሺ ፈተቁሉ ትላለህ ሸዋ يشوي من باب ضرب يدرب ነው ሸዋ يشوي مثل رما يرمي رميا رما ላይ ያለው يرمي ላይ ያለው ሁሉንም እዛ ላይ በቃ በዘነው ምን ሄድበት ማለት ነው ሸውየ ነበር አስሩ ሸውየ يشوي ነበር ይላሉ ሸዋ يشوي እንደረማ يرمي ሻወየ ማለት ነው ሻወየ يشوي እንደረማ ረመየ يرمي አልነበረም እዛም ላይ رميا شيئا يبالال شويا نبر أصله شويا اجتمعت الواو والياء وسبقت يداهما بالسكون قلبت الواو ياء وادغمت الياء في الياء شيئا شويا نبر أصله وقاوية هون قاوية تلالخ قاوية من باب علم يعلمه قاوية يقوى قوة قاوي ونبر لالو قاوي و من باب علم قاوي و يقوى و قاوي و እና እንደ ረዲየ ላይ እንዳለው ተዓልሎ ነው ቃዊየ ጠረፍ ላይ ዋው ከወደቀች ወዲያ ተገለበጣለች ወደ አይደለም ቃዊየ ወዲያ ተገለበጠች ቃዊየ ማቀብላ ከሰራን ቃዊየ እንደ ረዲዮ ነበር እና ቃዊየ ይባላል ቃዊየ የቅዋ ረዲዮ አልነበረም ረዲየ እንዳልነው ማለት ነው ያለ ዒላል ረዲዮ ይባላል ረዲየ እናንተ ምን ነው وراويه يروى من باب علم يعلمونه راويه يروى ريان يبالال راويان نبر اصله راويه يروى راويان يعني ريان راويان ينبروا اجتماعات الواو والياء وسبقتنا بسوء ياو انتن بلن دربنوا راويه يروى مثل رضي يرضى عندما امسيا رضي يرضى عندما امسيا نو يميهونو مثل رضي يرضى رضي يرضى يميلون امسيا بكلهم احكام مالنا مخالفه يله عينات تتعللم لا ما ብቻ ነው እናልለው فهو اسم الفاعل ريان ይባላል ريان راوين አይባልም راوين راويه አይባልም ريان وامراه ريا ለሴቷ عطشا እንደምንለው ريان عطشان እንደምንለው مثل عطشان وعطشال راوين راويه አይባልም በሲፈተ ሙሸበሃ ነው የሚገነባው ሲፈተ ሙሸበሃ ማዕናውም አይቆምልንም እንደዛ ብንለው በይላይ እንጂ ማለት ነው ማለት ሲገተል ፋዒል ሁዱስነት አለው መጤነት አለው ይላሉ ሲፈተ ሙሸበሃ ደግሞ ሱቡትነት
مرقات قوية እንደዛ አይነት ነገር አለውና በዛ ነው የሚሆነው ረያን ወምራአቱን ረያ ይባላል ረያን ያለው አስሉ ረውያን ነበር ረውያን اجتماعت الواو والياء وسبقت يداهما بالسكون قلبت الياء واو ياء وادغمت الياء في الياء ريان تبارك رنجي رويان نبر رويان አሁን ረያኑን ረያናኒ ረያኑና ሪዋኡን ይባላል ረያያኒ ሪዋኡን ብለን እንላለን ጀማዓቸው ይሁላቸውም አንድ ነው ወአርዋ እሱንም ረውየን ባብል ኢፍዓል ቤት አስገባ ነው አርዋ يروي لننو كأعطى يعطي مزيد من እንደዛው ነው فرق የለውም ልዩነት የለውም وحي አሁን ደግሞ فعيل ቤት ነው አሁን ምን حي የተላለህ كرضيه ያለ ኢዕላል አይኑ አይተዓለልም ሙዳሪዑ ላይ ሙዳሪኡን ضم ማድረግ ይዝብናል ይላሉ ማዲ ላይ ከተደገመ ሙዳሪኡም ላይ መደገም አለበት ይሄ ደግሞ አይቻልም ይላሉ ሙዳሪኡ ላይ መደገም አይቻልም አሁን የሐዩ አይባልም የሐዩ ያውን ዶማ ማረግ ይዝብናል ይሄ ደግሞ መርፉት ነው በቋንቋቸው አይቻልም ማለት ነው ወሐየም አለ ይቻላል ሐየ ማዲው ላይ መደረብ በኢድጋም اجتماعي مثلين ብለን ሐየ ማረግ እንችላለን ويحيى الى القران ويحيى من حي ويحيى مضارع ላይ ግን አይደገም ويحيى من حي عن بينة እንዳለው ማለት ነው يحيى ይባላል يحيى حي قال يحيى مضارع አንድ ነው حي يحيى ያለ ኢድጋም ለምን ያውን ዶማ ማድረግ እንዳይዝብን ማለት ነው ምጫ ምንድነው ላሟን ወደ አሊፍ እንገለብጣታለን ለታሩቂያ ወንፊታይ ማቀብለሃ ብለን يحيى የነበረውን ወደ አሊፍ يحيى ብቻ ነው ማለት ነው ويحيى من حي عن بينة እንዳለ حياة مصدر حياة مصدر ይባላል ያውን ወደ አሊፍ ይገለበጣል حياة ቀጥሎ እንደሚለው فهو حي نعم اسم الفاعل فهو حي حايون አይባልም حيون راوين አይባልም ብለናል ثبوتነት አለው حيون ነበር حيون ተደርቦ ነው حيون ናቱ ላይ ማለት ነው حيون አይቻልም ያለ ኢድጋም فعل ላይ እንትን ብለነው حي ብለን ስላል اسم الفاعل فرعون على الفعل ይላሉ በኢላል ማለት ነው ባለመታለም በመታለም وحيا ይሄ ደግሞ የሐየ ተስኒያ حيا ይባላል የዘኛው ደግሞ ያለ ኢድጋም የቀራ ነው حيا በደገምነው ጊዜ حيا فهما اسم الفاعلاቸው حياني جمع حي ያለውን حيان ተስኒያ እናደርጋለን حياني حين اسم الفاعل ማለት ነው ተስኒያ ስናደርግ فهما حياني وحيو ይሄ ደግሞ في فعل جماعة الذكور ላይ ነው የሐየ حيو ይባላል فهم اسم الفاعل احياء جمع التكسير جمع حي احياء ይባላል ويجوز في فعل جماعة الذكور ላይ ይቻላል حيو بالتخفيف بتخفيف كرضو حيو ነበር ማለት ነው ከዛ እንትን ብለን አረካውን ጥራን ተቃሳቂነ ይዝብናል እንጥለዋለን حيو የነበረው ረዲዩ እንዳለው የዶማውን ያውን አረካ ወደ ማቀብሉ ተወስዳለህ ከዛ ለልቲቃይ ሳኪን ተጥለዋለህ ፋዑ ይሆናል ሚዛም والامر امر احيا ትላለህ የተህያ احيا كارضا كترضى ارضا እንደምንለው አይደለም احيا ነው እንጂ ሶላት ይቆይ احيا
كإرضى نموني إحيا كإرضى إحيا يا إبلال إحيو إحيي إحيا يا إحيينا تأكيد سجامر إحيينا إحيياني إحياون نلالن إفعاون إحييين يبالا إحياياني إحييناني نلال وأحيا هون أفعل بيت لهم باب الإفعال بيت أسقبانو حي أحيا باب الإحياء يحيي كعطى يعطي بعينه راس من مسيكية راس أحيا يحيي إحياء بلل فهو محيي وذاك محيا اسم المفعول لم يحيي ليحيي يلل أحيي لا تحيي ما لا تجرى يتشلش وحيا هذا من باب المفعلة بتسكبان فعل يفعل مفعلة حيا يحيي محاياة فهو محاين بل وذاك محاين واستحيا باب الاستفعال بيتر مسكبه حيا استحيا يستحيي استحياء استحى ميتشلل ما انه استحي اسم الفاعل استحي استخرج منه استحي في الامر استحي بلد اسم الفاعل مستحين مستحيا بلد لم يستحي لتستحي لا تستحي استرشان دال ومنهم كعربوች አሉ من يقول يميل لك عربوች استحى استحيا የነበረውን استحيا ያው አንተ ነው استحى يستحي የሚሆነው يستحي استحي أمره فهو مستحين لالو وذاك مستحن ليستحي لا تستحي يالو يلالو وذلك الحذف يا متعال مالتنا إذا تعالوا لمندنو استحي يتبالو لكثرة الاستعمال كثرة الاستعمال سلالو زنبلو استحي يستحيبال كما قالوا اندالوت لا أدري يلالو يا إلش لا أدري من لا في لا أدري يا أور كالج لا أدري يالو لا يالش يا عندما توركو يستحي ملالو يستحي يطلوتان استحيا ينبرون يا أني طلواتال من عندما لا أدري يالو لا أدري يا أنت اللي رجواتال إن حاسفول يتتعلبت لا إعلال عدلهم لازم بلو اعتباط لا أدري ينبرون أو انطالوت كسرة الاستعمال سلالة إن استحى يأتت علينا نعم خلاص